Tirmekî can û nazdar e. Bi temel çinewa? Dey baş e, her yekekê wan bes e. Zor bedaxewe me we qanûnî tebîet e. Min ê ji beşekê û qanûn im. Jiyan wa heytir, ha? Na, nebû. Dem ناوەدا هیچ ئیشێک نییە تۆ بکەی. فکرێکی هەڵەیە میشکردنە. گوێ لە من بێ کرمی بزۆ، شەرکردنەکەت کارێکی ئەقڵانە نییە. لە ژیاندا کارێکی تایبەت بە کرمان هەیە، ئەویش ئەوەیە کە ماسیم بۆ بگرن. نا، هەم نێچیرت بە هەڵە هێناوە کرمە. دەبزانم ئەو جار چ دەکەی خاڵە گیان. چاوی سەرم بی کرمە دەی گیان. بزن ئەگەر ئەجەلی ها دەچێ نانی شوان دەخوا ڕاست ئەو مەسەلەیە. پیاو دەبێ وەک من زیرەک بێ هەتا بە قامیشی ماسی بگرێ. ئەمجار بەم شەیتانوکە تاقی دەکەمەوە. نا ڕوو خۆش بە تاڵ و حەتاڵە. بۆ خۆشی ماشێنم بۆ لێ دەخڕێ بە گەرمی زەردەوە. ئێستا ئەم کارە بە تۆ دەسپێرم بەرخی بابم. هەر بیناوشتر حۆیەکم کرد بە مارێ بە خودای. ئەی هاوار دنیا تێک چوو بە جارێکی. کوڕە تەماح باش نییە باشی چووکە بکرێت. ئای بەخدای پێوە تۆ بڵێ دەی بخۆم؟ ئەرێ گۆشتەکەی خۆش بوو؟ پیاوەکە شانسی نەبوو وا دەدێت. Çok xoş bû li mal û li gol mam jî solî bam û solxivêkim şikan bû. Kula bi xwe ji jî negrim suknayim nayê. Na na ştêkî lê dizanim. Hak xwe bi zêdî neke. Roja reşî wan qet nedîwe. Aha wela pêwe bû. Eger masî gerek xet debe bo xwe biçî bîgrî tembelî Bexdaya. Ja were îmanit be derkê qisey bibînî. Bifirme wextî ravê çi baznê wextî dîş reş balakim li serî dikin. Pêm waye li qura karê karin baştir bê. Dadey na. Tihlo hecayib hatê. Em carê xoyekî. Bixey em car wek caran naçe. Dîsan em plastîka pîse hatewe. Neheng nebe nameyê xwe min mandû her bûm. Ha? بە سەری تۆ نا بە سەری خۆم ئەنگاوتم چاکیشم ئەنگاوت. قوربانی گۆڕەکەت بم مەشخەڕە چەند قورسە هەردەنا. ئۆزرم بەخوا پەڕم گرت. Kuro bawer bêsin cerdim hevkêşe. Te bem halo masî çi bigirim?